Donc le cours وصلنا للميليو ديالكتريك غنشوفو شنو معنات ان ميليو ديالكتريك اللي هو لينيير وعاد ندوزو الايزوتروب هوموجين ايزوتروب ولا لينيير ايزوتروب هوموجين. Donc un milieu d'électrique كنقول عليه linéaire, c'est l'application qui en tout point n de ce milieu fait correspondre de D à M est linéaire. Donc il a quand l'application de D vers E avec D bien sûr il y a epsilon fois E. Epsilon il y a la matrice de permittivité, donc c'est une matrice ou le tenseur. Donc epsilon implique que nous décomposer. Donc les propriétés de la matrice donc comme les calculs linéaires, qu'est-ce qu'on a de l'application qui fait correspondre D à M, qu'est-ce qu'on est linéaire. Donc propriété de epsilon radicon symétrique, يعني أن epsilon x y بحال y x ونفس القضية بالنسبة للآخرين. دونك الا كانت عندك اون ماتريس اللي هي سيميتريك دونك اوتوماتيكمون يمكن لك تقول عليها بان الي دياغوناليزابل، يعني يمكن لك تكتب على هذا الشكل. يعني الا كانت عندك هذه ماتريس يمكن لك تكتب على شكل الزيرويات و لي فيكتور بروبر او لي فالور بروبر. اوكي دونك الا درت هاد واحد نقص منه هاد جوج، درت واحد ناقص جوج، دونك غتجيني ابسيلون اكس اكس ناقص ابسيلون طاطات ايتيغال زيرو، ماتريس زيرو. دونك هذه نوفيل ماتريس، دونك باش تكون عندنا اون سوليسيون خص ديتيرمينو يكون كيساوي زيرو. دونك هادشي الا درت ديتيرمينو كيساوي زيرو يعطيني هادشي. دونك ابسيلون ديالي كما قلت هو لانكوني، هو اللي ما كنعرفش لي فالور بروبر. دونك هذه هي الميثود باش كنا كنخرجوا لي فالور بروبر في الماث لاجابر ولا في كوانتيك. دونك c'est une équation liée à troisième degré de epsilon et comme la matrice est symétrique, donc les trois racines sont réelles. Donc à dire les propriétés des matrices symétriques, leurs racines sont réelles. Donc on a les axes principaux du milieu x, y, z, où chaque axe can associer les vecteurs unitaires. Taux 1, taux 2, t3 sont les vecteurs unitaires principaux. Ou epsilon x, epsilon y, epsilon z غادي يكونوا les racines ديال l'équation caractéristique. Donc غادي نسميو en réalité, donc qu'est-ce qu'on dit, epsilon x, y est égal à zx est égal à y est égal à 0. و l'équation caractéristique اللي ديفينيها الفوق إلا عوضت هادي بالصفر تجيني تبقى لي هادي. اوكي دونك هادشي دونك هادو هما لي راسين ديال l'équation caractéristique اللي هضرنا عليها في الاول. دونك epsilon x تكون هي x x y y z z. conclusion donc les axes la représentation de la matrice les axes principaux تكون هي e x e y e z ويكونوا دونك d x تكون هي epsilon x e x d y هي epsilon y e y. دونك هادي جبتها غير من هنا. دونك هنا من هاد الماتريس هذا يمكن لي نقول بان d x هي epsilon x في e x. نفس القضية بالنسبة ل دي إيكغيك هي أو إيكغيك في إيكغيك طاطات. دونك الإبسيلون إكس و الإيكغيك إبسيلون زد إل ديبون بالبوان إم. فين كاين البوان إم دونك إل نو سون با كولينيير، يعني دي إكس مع أو إكس دي إيكغيك مع أو إيكغيك و دي زد مع أو زد. فوقاش يكون دي علاش دي و أو ماشي كولينيير؟ حيت إلا بغيت نكتب دي أون فونكسيون دو أو كنعرفو بأن دي راه هي نورمالمون دي إكس فوا طو أن plus dy fois taux 2 plus dz fois taux 3. Donc la route c'est dx epsilon x e x taux 1 plus epsilon y e y taux 2. Donc كنلاحظوا بان d ماشي لينيير مع e، ماشي نو ديبون با ماشي بروبورسيونيل ل e الا بغينا نقولوا. دونك حيت ميمكنلكش تكتب هذه، حيت ميمكنلكش هنا تفرق تعزل e تبين هنايا e، حيت e كنعرفوا بان e هي e x taux 1 plus y taux 2 plus ez taux 3. donc ميمكنليش نكتب d en fonction ديال e حيت هنا عندي هاد لي زيبسيلون واننا كانوا كيتساوى. دونك دوطخ بار كنعرفوا بان العلاقه ما بين d دونك هذا ما بين العلاقه اللي خصنا نتحدوا العلاقه ما بين d ديبلاسمون الكتريك لا بولاريزابيليتي p ولا بولاريزاسيون p و e او d كتساوي ابسيلون e. هنا راه ابسيلون زيرو، دونك الا درت ابسيلون زيرو e كندير هنا زائد b، درت ابسيلون كندير غير او. دونك بولاريزاسيون هي كيمكن لي نبين بانها ماشي كولينيير مع او. نو سون با دونك اون دي كو لو ميليو مالو
مليو اللي هو انيزوتروب. دابا غادي نشوفو الميليو ديالكتريك لينيير هوموجين اي ايزوتروب. يعني غادي تكون في هاد الحالة الإبسيلون ديبون با دو بوان ام، يعني كاملين متساويين كيتساواو سوا في اكس سوا في إيكغيك فوا زد. دونك في هاد الحالة عاد يمكن لي نقول، عاد يمكن لي نكتب دي. دونك في هاد الحالة دي د اكس، دي د اكس هي إبسيلون اي اكس دي إيكغيك. دونك أنا بغيت نكتب دي اون فونكسيون دو او، قلنا دي تجيني يمكن نكتب على شكل إبسيلون او إلا عملت بهاد إبسيلون اللي عندي هنايا اللي كانت عندي هنايا. دابا تا هو الفرق، هاد إبسيلون او إكس او إيكغيك او زد عملت بها تبقى لي او إكس طو أن زائد او إيكغيك طو دو زائد او زد طو تخوا، وهذا هو او. دونك غتجيني إبسيلون او يعني شي حاجة اللي هي بروبورسيونيل ل او. دونك إبسيلون هي عملت بها، دونك كتبقى لي هادشي وهادي هي او. دونك في هاد الحالة كنقول بأن او دي منهم سون كولينيير. كونكليزيون، دونك يمكن لي نستنتج بي عاوتاني، يمكن لي نخدم هاد العلاقة باش نستنتج بي. دونك بي تي نلقاها كولينيير مع او كتساوي إبسيلون ناقص إبسيلون زيرو فوا او. دونك يمكن لي نقول بأن بي اي او تاهما كولينيير. دونك maintenant D et P sont collinières. Dans la pratique, on constate que epsilon moins epsilon 0 est proportionnel à epsilon 0, où la condition de proportionnalité ou la susceptibilité électrique. يعني يمكن لي نكتب بأن E ناقص او 0 est égal à epsilon 0 في واحد le coefficient اللي هو la susceptibilité. دونك سي من هنا يمكن لكم تكتبوها هي epsilon 0 ناقص 1. اوكي. دونك من بعد غادي تلقاو بان هاد التكسيس هي ديبون بالانديس، الانديس ديال الميليو. دونك كاين علاقه ما بين اكسي وما بين الانديس الميليو، مابقيتش عاقل عليها بالضبط. اوكي. دونك هادشي اللي كاين جو بونس، وقد حتى حاجه واحده اخرى. اوكي. دونك هادشي اللي اخر ملاحظه كنا est égal à epsilon. donc epsilon هي 1 زائد كسي بلس epsilon 0، وكنبوزيو epsilon r هي 1 زائد كسي اللي هي لا بيرميسيفيتي ريلاتيف لي ميليو. دونك عقلوا على المصطلحات. دابا هضرنا على كسي هي 1 بلس كسي epsilon 0، و 1 بلس كسي يمكن لكم تسميوها هي epsilon r. دونك epsilon هو epsilon r epsilon 0. اوكي. دونك هادشي اللي قلنا هنا. دونك كونكليزيون كما قلت دي est égal à epsilon 0 e plus p est égal à epsilon fois e. دونك هذا قلنا pour un milieu homogène isotrope. علاش؟ حيت اعتبرت بان دي كت بروبورسيونيل او يعني كتساوي ابسيلون فوا او. دونك هذه صالحه كما قلت غير في لي ميليو ايميلاشي. و بي هنا خصكم تعقلوا على هاد بي هذا، هي يا اما تكتبوها اون فونكسيون ديال او اون فونكسيون ديال كسي و او epsilon ou e. donc il y a epsilon ناقص epsilon 0 fois e ou la xi epsilon 0 fois e avec epsilon هي epsilon 0 fois epsilon r. donc تلاقاو فيديو تاخر. تشاو.